بسم الله الرحمن الرحيم تنزيل الكتاب من الله العزيز الحكيم اوه اینانا خورا قرآنش خدای سردستو کار بنجه إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين ابراستی مبحقی اف قرآن بوته اینا خاره ویجا خود پرسو پرستنا بیدا یه دل بیش با آنکو بلا بست مرمش پرستنه او بتنه بید ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون إن الله لا يهدي من هو كاذب كفار هشیار بن پرستن بزبویه آنکو چو کار نائن قبول کرن اگرش دلو خوسر بوی بتنه نبن و اویدش غیری خود بو خو کرین پرستی و پشتوان ادبیجن اموانا پرسین اگر بو هنده نبیتن دامه نزیک خود بکن ابراستی خود دو حکمین نابروان داکت السروی تشته او تیداجک جدا بوین اش کاروبار دینی ابراستی خود دروین و زیدگاور راسترینا کد لو أراد الله أن يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء سبحانه هو الله الواحد القهار و اگر خودی ویا باید بو خو ایکی بکتا کر یان کچ داش نافچکیت خو هچی ویا باید بو خو هل بجیرد پاکو پاکجه اجزارو کان و او خدای تاکو سردستو دسلا دار خلق السماوات والأرض بالحق يكور الليل على النهار ويكور النهار على الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ألا هو العزيز الغفار اوی عرض و عصمان حقیه شکرین شویل روجت پیچیتو روجل شوی و روجو هیف ید بن امری خوکرین کود خیرا بنیان دابن و همید اینو چن حتی روجکا دستنیشان کری که روج قیامتیه بزانن اوی سردستو گناه جبر خلقكم من نفس واحدة ثم جعل منها زوجها وأنزل لكم من الأنعام 8 أزواج يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات 3 ذلكم الله ربكم له الملك لا إله إلا هو فأنا تصرفون هین همیش گیانه کی بتنه ید شکرین پاشی هفسراوی جه چکر و هش جود اشترشو کوالان ید شکرین اشپاز سپی نیرومه و اشپاز رش نیرومه و اشحشتران نیرومه و شیلان نیرومه و هود زکت دیکت هودا چکرین الدیف چکرنه چبکا آویه ادبیت خویم پاره پاشی گوشت پاره پاشی هستی و گوشت ادسی تاریستان آده تاریستان زکیو یا مال بچیکیو یا پزدانی چید کرد اوی وید کرد خودیه خدان هویه سروری بویه و چه پرستیت راست و درست غیریوی نینن و جاهین چواری خوش ایکینی خود وردگرنه هف پچه کرنه إن تكفروا فإن الله غني عنكم
ولا يرضى لعباده الكفر وإن تشكروا يرضه لكم ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم تعملون إنه عليم بذات الصدور. اگر هین گاور ببن گلی مروفان او راستی خدای بمنت اش پرستنا هوا و اوی گاوری بو بندیت خو نویتو امریکا سیناکت گاور ببیت و اگر هین شکراوی بکن اش خوی اوه شود وید و نینه کسک گناه بکت و لسرنائت جزا کرن و کس گناه کسی هل ناگرید و پاشی زورينا هوا هر بال خدای هوا بیا بجاوی روژه و روژه قیامتیه دی هوا بویتشتی هوات کر آگه دار کرد ابراستی هر تشتک دلان دا هی جیب آگه. وإذا مس الإنسان ضر دعا ربه منيبا إليه ثم إذا خوله نعمة منه نسي ما كان يدعو إليه من قبل وجعل لله أندادا ليضل عن سبيله قل تمتع بكفرك قليلا إنك من أصحاب النار. و مروفی گاوان خوشی گهشته دی دعاینش خدای خوکتو لیزفریت پاشی گاوا خودی کرمکش دف خود گل کر نخوشی برینو که دعا بود کرن اجبیر کر و هفبر بو خودی چه کرن داخل کیت سر دا ببتو شریک خودی در بخید بیجه پیچه که خوشی بگاوری خوب با ابراستی تو اجدو جهیانی. أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. اری اوه برینو که اخفتن السر وکیویه یتو وقت شبه دا راد بیتو سجدیان بد وش ایزا یا اخرت ترسیتو اجدلووانی خدای خو یپیویه بیجه اری ما اوید ارکت خود زانن و کار پید کن و اوید نزانن وکی ایکن براستی بس خودان اقل بخو شیرتا ود گرن. قل يا عبادي الذين آمنوا اتقوا ربكم للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. هی محمد بیجه بندهیت من اوید باوری ایناین اش خوده بطرسن امریوی بجه بینن و خوش نهیاوی بدنه پاش بوان اوید و دنیای دا قنجی کرین قنجی دنیای و آخرت دا یت هین و عرد خود یبر فرها اوی نشد جه خدا خود پرسیتو چاکیه بکت بلا بچی تاوی جهی اوی تیدا بشد خود پرسیت ابراستی ابتنی خوراگرو صبر کشان او صبر خول سر مشخبونی و او ازیتات رکا خودی داد گهی توان کشن خلات وان بحسب دیت دان. قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين. هی محمد بیجه راستی فرمان من یهاتیه کرن از خود ابتنی و بدلبیشی پرسم و پرستنا من خوسر بووی بتن. وأمرت لأن أكون أول المسلمين. و امر من یهاتیه کرن که از ببما مسلمانی ایک جوی ملتی. قل أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم.
بيجا ابراستی ازش ایزا یا روژا مزن کو روژا قیامتی ترسم اگر از گوی خوانه دم خدای خو و پرستن اجدلبوی نکم. قل الله أعبد مخلصا له ديني بيجا از خودی بتنید پرسم و پرستنا من خوری بویا و از پرستنا خو بشرکی و ریمتی و چتشت دی تیکل ناکم. فاعبدوا ما شئتم من دونه قل إن الخاسرين الذين خسروا أنفسهم وأهليهم يوم القيامة قل إن الخاسرين الذين خسروا أنفسهم وأهليهم يوم القيامة ألا ذلك هو الخسران المبين. ویجا چی هوا بوید شینا خود پرسن بیجا نی خسارت اون اوید روژا قیامت خو مال خو خسارت کرین هشیار بن اوی خسارت یا آشکرا. لهم من فوقهم ظلل من النار ومن تحتهم ظلل ذلك يخوف الله به عباده يا عباد فاتقون. اوان دو جهدا الهنداوی وان آگر تخته یا و دبن وان داجی آگر تخته یا آنکو آگری دورماندورت وان یدگرتین خود بندهیت خو بوی آگری ترسینت گلی بندهیت من خوش ایزایا من بپارزن. والذين اجتنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى فبشر عباد. و اوید خوش پرستنا سرگاوری اویشینا خودت ایتا پرستن داینا پاشو الخودی زورین مزگینی السر زمان پیغمبران یان وقت البرمرین یان وقت جگوران راد بنوه الوان بیت ویجا مزگینی بده بندیت من. الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب. اوید گل آخفتنات بنو الدیفیات شترت شن اونا ید خود راست ریکرین و هر اونا خودان اقل. أفمن حق عليه كلمة العذاب أفأنت تنقذ من في النار. اره اوی ایزا بواجبوی اتناف آگیری دا ماتود شیوی راستره بکی کو قرطال ببید پیغمبر لسر باوری اینانا ملت خو گلکی رشد بو و خمت مزن جید خارن اینا خود آگهدار کر کو اوی خود آگر بو اخستی او نشید بخورتی باوری بکتت سری دا قرطال ببید ویجا برنا کوید تو خود خمت واندا ادبر نمان را ببی. لكن الذين اتقوا ربهم لهم غرف من فوقها غرف مبنية تجري من تحتها الأنهار وعد الله لا يخلف الله الميعاد. بله اوی تقوی خدای خو کرین وان جهد بلند سردا جهد بلندت آواکری یت هین ریبارت بن رادشن اوه پیمان خودیو خود پیمان خو نشکنید. ألم تر أن الله أنزل من السماء ماء فسلكه ينابيع في الأرض ثم يخرج به زرعا مختلفا ألوانه ثم يهيج فتراه مصفرا ثم يجعله حطاما إن في ذلك لذكرى لأولي الألباب.
ما تنا بینی نخوده آوش اسمانیت اینت خوره و آوه اتکتا کانی عردی دا پاشی چاندنت رنگ رنگ پدر تخید پاشی هشکت بن وجاده بینی زربون پاشید کتا پیشک پرد پرد او راستی اوه اینان خارا آوه بوشین کرنا گیایو چاندن بوی رنگی نیشان و چامه بو خدان اقلان. أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه فويل للقاسية قلوبهم من ذكر الله فويل للقاسية قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين. اره او خود سنگوی بو اسلام وکر بید وجا اسلام ورگرت بید و راستاری بو بید وجا اوش بروی سنگ فرهیه البر راستاریه و روناهی خدای خوب بید وکیویه یمور السر دلوی هاتیه دانو دلوی رغبوی وجا ایزا و نخوشی بوان بید او دلت وان اجبیر اینان و ذکر خود ید رق او ید ربرزبونکا اشکرادا. الله نزل أحسن الحديث كتابا متشابها مثانية تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد. خود چترین کلام کو قرآن هنارد کتابه که آیت توی اتلیگدان و روانبیجی و دارشتون و رامان و احکام و درستی و راستی و هدایت و حکمت و اعجاز خدا وکی ایک و یا دوباره یا اتچیروک و بحث و احکام و فرمان و شیرتت خدا وجا اوتش خود طرز دمت خوینن لشیوانش ترسانده اتلرزید پاشی لشو دلتوان بو ذکر و بیر اینانا خود نرمد بن اوه اف قرآنه راستره خوده یه بوید به راسترهت کتو هر کس خود گمرا بکت کس نینه وی راستره بکت. أفمن يتقي بوجهه سوء العذاب يوم القيامة وقيل للظالمين ذوقوا ما كنتم تكسبون. ویجا اره او خو بسرو چاوید خوش ایزایا دجوارو گرانا روژا قیامت پارزید وکیویه یجی امنو پشت راست و ملیاکت دی بجن استمکاران دی بخونو طامکنه ویا هوا کری و هوا بسری خو اینایی. كذب الذين من قبلهم فأتاهم العذاب من حيث لا يشعرون. اوید بری وانجی مقصد بری مشرکت قریشیان پیغمبرت خود روین دانان و جواسا ایزا بوانهات وانهای جنه. فأذاقهم الله الخزي في الحياة الدنيا ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون. و خودت جیانا دنیای دا رسوایی و شرمزاری داوان و ایزای قیامت هیش مزانتره اگر او بزانن. ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل لعلهم يتذكرون. و براستی مشهمی نمونیان گلک جاران و بریکت جدا جدا بو مروفان دوی قرآن دا یت ایناین دال خوب زورن و شیرتان بو خوار گرن. قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون. قرآن که بزمان عربیه و یا بکی مکاسی و بخاروی چیه دا او خوشگاوری بپارزن.
ضرب الله مثلا رجلا فيه شركاء متشاكسون ورجلا سلما لرجل هل يستويان مثلا الحمد لله بل أكثرهم لا يعلمون. خود دو کولیان اتکتن مونه ایکی چند مروفت دجی ایک تیدا ات پشکدار بن و هر ایک بخو بکشید و او نزانید که رازی بکت و که رازی نکت و گوه خواب دتا و ندتا که و یدی کوله ظلامه که ابتنه بید و او یه خود ابتنه پرسید و بنده خود ابتنه اره اف هر دو که وکی ایکن همی شکر و پسن بو خود بن او بس او هیجای پرستنه بلی بارا پترشوان وی نزانن و هف پشکان بو خود چیتکن. إنك ميت وإنهم ميتون. بگومان تو دمریو او جی مرن کسنینا نمرید. ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون. باشی ابرستیهن رجا قیامت الدف خدای خو دید گلک ابجرچن تو دی بلگو نیشانان السروان اینی کوت امر خود بدرستی گهان دوان و او دی البرگرن هندک هجت لاواز و پیچ بخو بگرن. فمن أظلم ممن كذب على الله وكذب بالصدق إذ جاءه أليس في جهنم مثوى للكافرين. ویجا ما کشوی ستم کارتره یبناو خود دروان بکد و پیغمبری درویم دانید پشتی بوهاتی ویجا ما جه گاوران دو جهدانینه. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. و اوهاتی و راستی کو قرآن و اف اسلامی اینای کو پیغمبر و اوید باوری جکرین کو مسلمانن نی اونا یه تقوی دار ید خوش شرک پارستین. لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين. اووان بوید بوان الدف خدای وان هیا و اویا خلات قنجی کاران. ليكفر الله عنهم أسوأ الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن الذي كانوا يعملون. خلات وان اویا دا خود خرابترین کار وان کری بوجه ببتو ابن خفیت و بچهدرین کار وان کری وان خلات بکد. أليس الله بكاف عبده ويخوفونك بالذين من دونه ومن يضلل الله فما له من هاد. ارما خود نبسی بنده خویا مقصد پیغمبره کو خود بسیویه ویش خرابی نیاره توی پارزید و تب غیر خود مقصد بتدوانن الترسینن بجا نترسه برک رقوهش کن نزیانت گهیننو نمفای و هر کسی خود گمرا بکد کسنین وی راسته ری بکد. ومن يهد الله فما له من مضل أليس الله بعزيز ذي انتقام. و هر کسی خود راستره بکد کسنین وی سردا ببت و گمرا بکد ما خود یه سردست و طول وکرنینه. ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل أفرأيتم ما تدعون من دون الله إن أرادني الله بضر هل هن كاشفات ضره أو أرادني برحمة هل هن ممسكات رحمته
قل حسبي الله عليه يتوكل المتوكلون. و اگر تو بسیار شوان بکی که عرض و عصمان شکرینه دی بیجن خوده بیجه وان کابو من بیجن اره اوید هنشینا خودت پرسن اگر خوده ویا نخوشیه که چه نخوشیه هبید گهی تمن او دشین و نخوشیه وی ویای السرمون ورگیرن یانجی اگر خوده ویا دلووانیه که خیره که من ببد اوید هن الشینا خودت پرسن اره اوید شین ریکل دلووانیاوی بگیرن بیجه خوده بسی منه و اوه یه پشت گرمی خاص پشتا خوب گرمت کن. قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون. بيجا ملت من السروي كريبن يهينت كان أزب خوجي دل سركار خوبم. من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم. و هند زانن كايزا دبو كيت كو رسوا شرمزار بكات و كايزا يا بردوام ديكي جريت. إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق فمن اهتدى فلنفسه ومن ضل فإنما يضل عليها وما أنت عليهم بوكيل. ابراستی مکتب اف قرآن ابراستی و برکت بو خلکی هنارد و جا هر کسی راست ری ببید بو خو راست رید بید و هر کسی گمرا ببید زیان دل خو کرد و تو پارزر وان نینی حتی وان بر باوری اینان و ببی یان بکوتکی والوان بکی باوری بینن. الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى إن في ذلك لآيات لقوم يتفكرون. و خود جان و روحان وقت مرنه کو مرنا مزنه و وقت نوستنه کو مرنا بچیکه تستینت و جایا مرن بو ایخست دگریتو نابردتو یادی حتی دمک دیارکری بردت و براستی اوانیشانو بلگنه بوان اوت هزرا خود کن. أم اتخذوا من دون الله شفعاء قل أولو كانوا لا يملكون شيئا ولا يعقلون. نخير وان هزرا خونه کر بله وان غیر خود بو خو کرن مهدر چی اگر خوان چنه بیتو چنه زانن جی هر دیوان بو خو کنه مهدر چی. قل لله الشفاعة جميعا له ملك السماوات والأرض ثم إليه ترجعون. بيجا مهدري همي خديا و كسنين بدستوراوي مهدر بكت و مالداريا عرض عسمانان هرياوية باشي هرد بالوي وزفرن او دي حكمت نافبرا هوا داكت. وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة وإذا ذكر الذين من دونه إذا هم يستبشرون. و اگر ناو خود بتنه هات اینان دلتوان او باوری ب آخرت نی تکتشن و اگر بحث غیر خود هات کرن وگاوه بکیفت کون. قل اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون.
بیجه خوده و چیکر عرض و عصمانان زانای نهینی و آشکرایان تو حکمیت نافبرا بندهت خودت کی اتویتشت او تیدا جگ جدا. ولو أن للذين ظلموا ما في الأرض جميعا ومثله معه لافتدوا به من سوء العذاب يوم القيامة وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون. و براستی روژا قیامت اگر هندید عردی دا هی یستمکارم باید هندی دیجی دگلی وان باید داوی روژه پیشخوا بدن اجبر ایزا گران یا به روژه و او ایزاو نخوشیا دو جه بوان اشتنک خود آشکرا بو یا هزروان بوند چو. وبدا لهم سيئات ما كسبوا وحاق بهم ما كانوا به يستهزئون. و روژه که روژا قیامتی خرابیا کارو کریارت وان کرین بوان دیار بو و او ایزایا وان ترانه پید کرن دورمان دورت وان گرتن. فإذا مس الإنسان ضر دعانا ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل هي فتنة ولكن أكثرهم لا يعلمون. و جهر وقت نخوشیک چه نساخی و چه خیزانی و جاری و گلکندی گهشت مروی دی دعایان شمکت ام و نخوشی لسر راکین باشی اگر مکرمکش دف خدایی دی بجید اوه یا شارزایی منه نخیر وصانی نه یا شارزاییت بله اوه کرم آمدایت جرباندن کاد شکر خودی که یانده سرداچی بله بارا پترش مروفان اوه نزانن کودانا مالی جرباندن و اوجبرهنده جی سرپی خودات چن. قد قالها الذين من قبلهم فما أغنى عنهم ما كانوا يكسبون. بسیند اوید بریوانجی اوید گوت وکی قارونی و دستکاوی و او مالو ملکی وان کم کری اوش ایزای خود قرطال نکرن و فایده وان نکر. فأصابهم سيئات ما كسبوا والذين ظلموا من هؤلاء سيصيبهم سيئات ما كسبوا وما هم بمعجزين. و جزای کریارت وان او هنگافتن و اوید ستم کرین شوان دی جزای کریارت وان هنگوید و ندشن جبرافن و ندشن شخوبدن پاش. أولم يعلموا أن الله يبسط الرزق لمن يشاء ويقدر إن في ذلك لآيات لقوم يؤمنون. ماوان نزانیه کو خدای رزقی بویه بوید برفره برطنگت کرد و براستی اوه برفره کرن و برطنگ کرن رزقی نیشان و چامنه بوان اوید باوریت اینن. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. هی محمد تو بناو خدای خو بیجوان هی بندیت من هی اوید هوا زیده گناه کرین و هواد کرنا گناهان دا دای سر همی تو خیبان اجدلووانی خود بهیوی نبن ابراستی خود الهمی گناهان ادبورید و همی گناهان جد بد ابراستی او گناه جبرو دلووان. وأنيبوا إلى
ربكم وأسلموا له من قبل أن يأتيكم العذاب ثم لا تنصرون. والخدای خوب بسفرنو توبه بکنو خوب سپر نوی البر امری ببتنه اتراوستای بن بری ایزاب سر هوا دابید باشی هنگی هاری کاریا هوا نائته کرن. واتبعوا أحسن ما أنزل إليكم من ربكم من قبل أن يأتيكم العذاب بغتة وأنتم لا تشعرون. وهن جلي بنديت من الديف قرآن هرن أحكامت و بجه بينن بريش نشكاكي و إيزاب سر هوا دابتو هوا هاش خونه. أن تقول نفس يا حسرة على ما فرطت في جنب الله وإن كنت لمن الساخرين. كارب قرآن بكن دا كس روش قيامت نبيجيت حيف مخابن بوه تخسيري و سستيات طاعت خود دا منكري وحيف مخابن اجتران بكران بوم. أو تقول لو أن الله هداني لكنت من المتقين. يام بيجيت اگر خود اس راستري كرباما از داش پاريس كاران بم. أو تقول حين ترى العذاب لو أن لي كرة فأكون من المحسنين. يانجي وقت إزايد بينيت بيجيت خوزي از جاركا دي زفري باما الدنياي و از جقنجي كاران باما. بلى قد جاءتك آياتي فكذبت بها واستكبرت وكنت من الكافرين. بلی نشانو آیتت من دنیای دا بوتهات بون و تدشیای راستر ببی اگر تباری پی اینا بایا بلی تدرو دانان و تخومزن کرو تشگاوران بوی و جاشنی تدبیجی اگر خود اس راستر کر بامو جارکا دی زفری بام دنیای و تبخو بلی نوک دنیای دا بوی و همین ریکت راستر کرنه البرچاوت تید دیار بون بلی تنگرتن. ويوم القيامة ترى الذين كذبوا على الله وجوههم مسودة أليس في جهنم مثوى للمتكبرين. وروجا قيامته او الدرو بدناف خود كرين هفبش بوچه كرين دبيني ريرشن ما جهد دو جهدانين بو اوت خم مصند كان. وينجي الله الذين اتقوا بمفازتهم لا يمسهم السوء ولا هم يحزنون. وبالتقوى خود كرين وخوش شركي بارستين خود دجبر چون آوان لسرقا سرفرازي وان قرطار كد نئيزت جهيتوانو نجيب خمد كفن. الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. خودت شكري همي تشتانه و هر اوه سخبر کرو سرکار همي تشتان. له مقاليد السماوات والأرض والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون. كليلت عرض عسمانان يتوينا كاري ربابرنا عرض عسمانان بسيوية وعبد باوري بالنشانو معجزات خود نئينين اوان يتخسارات. قل أفغير الله تأمروني أعبد أيها الجاهلون. بيجا جلين زانان ارهن امر متكن اس ايكي دي شنا خود پرسم.
ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين. بسیند وحی بوتو بو پیغمبرت بریتا یهنارتی اگر تو هفپشکان بو خود چکی دی کارو کریارتا پیچ بن و دی بیا شوان امت خسارت. بل الله فاعبد وكن من الشاكرين. نه وینه پرسه یه او امرتا پیتکن بل خود پرسه و شکر دارم با. وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون. وان اوید هفش کن بو خود چید کن بدرستی وک پیتوی ریزل خود نگرتیه وک پیتوی ننیاسیه و مزن ندانایه و عرد همی رجا قیامت دستی بیدایه و عثمان جی دستیوی راست دا اتپیچاینه و خوده پاکو بلنده شوی شرکا اوید کن. ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون. و بقائي كي بفليهات دان في جهنديد عرض و عسمان دا هاي اذ كفنوت مرن اجبلي وي يخود حسنا كري بمريت كو اسرافيل بخويا باشي پشتي هنگي او جيت مريت باشي جاركا دي بفل بقائهات دان هنگي او ديش بيوه راوستنو چاور بن كادي چب سريوان ايت. وأشرقت الأرض بنور ربها ووضع الكتاب وجيء بالنبيين والشهداء وقضي بينهم بالحق وهم لا يظلمون. وعرض محشر ابن نورها خدای خو رنبو و کتابت کارو کریاران هاتنه دانان و پیغمبر و شاهد او ملیاکتت کریارت بندیات نویسین هاتنه حاضر کرن و حکم بدرستیت نافبروانده هاته کرن و ستمل کسشوان نائته کرن نخیرت وان کیمت بنو نگونهت وان زیدت بن. ووفيت كل نفس ما عملت وهو أعلم بما يفعلون. و هر ایک ادگهیتوی یاوی کری جزای خو اتسطینید و ستمل کسشوان نائته کرن. وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين. و اوید گاور بوین کم کم بو جهنم دی انا آجوتن گاوا گهشتن دف درگه جهنم دی بوان و بن درگه وان دو جه دی بجن وان اره ما پیغمبرش هوا بخو بو هوا نهات بون آیت خود بو هوا بخوینن و هوا جدیتنا ویرو جب ترسینن دی بجن بله پیغمبر بو مهات بون و امش وی روژه ترساند بوین بله امر خود اب ایزادان اتراستا ما گاوران دا جه خدا بو و ام هجای وی بوین اواهاتی سر ما. قیل دخلوا ابواب جهنم
جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين. دبیجی توان مادم وصایا ویجاره که درگه جهنم بگرن و هر تدا بمینن وی چه پیس جه خمازن کران اوید خوش پرستنا خود مازنتر دیتین. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. و اوید پاریسکاری خوده کرین دست ده این روانه کرن و جاگاوا گهشتنه و درگه توی بوان ود بن و درگه وان توی ده بجنوان صلاب الهوا بن هنجگونه هان هاتنا پاقش کرن و هر ند بحشت دا و هر تدا بن. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. و دی بیجن همی پسنو شکر بوی خدای او پیمان خو او دایم جه کری و عردی بحشت گهاندی ما هر جه ما بوید لئا کنجی ببین و چه خوش خلاتوان اوید کارو کریارت قنجد کن. وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين. و تو ده ملیاکتان الدور عرشی بینی و پسنو شکر خودت کن و خود شمی که ماسیان پاقشت کن و ابدادوری حکمت نافبراوان دهاتا کرن و بحشتی ده بیجن همی پسنو شکر بو خدان همی جیهانان.